بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 15 رجب المرجب، 27 جنوری تاریخ، 15 ہی مانگھ دی تاریخ، ݙینہہ ہے چھݨ چھݨ دا۔ چھݨ چھݨ مراد سیٹرڈے، ہفتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اے سجھ لکدا ہی کھڑے، ظاہر ہی تھیندا کھڑے، لائٹ دی جیڑھی ہے نا ویریئیشن، اینکوں مائنڈ نہ کریسو۔ اڄ میں کوٹ کائنی میں پاتی کھڑا، کوٹ اس واسطے نہیں پاتی کھڑا کہ اڄ سجھ نکلے سارے پاسے۔ اے وݙی بریکنگ نیوز ہے۔ ٻی ڳالھ میں تہاکوں اے ݙساں، سیاݨے آہدن، جیڑھے ویلے بندہ منہ وچوں الاوے، سدھ الاوے۔ وݙے وݙیرے آہدن، ابا کوئی پتہ نہیں ہوندا کیڑھی قبولیت دی گھڑی ہے، منہ دے وچوں لڑ نہ ماریا کرو۔ کوئی لڑ مار کھڑسو، کوئی غلط الا کھڑسو، تھی سڳدے ہووے قبولیت the time تاں پرلے دا تختہ لیکیا ونڄے، اے نہ کیتا کرو۔ ہمیشہ منہ وچوں اچھی ڳالھ کڈھی کرو، اچھی گفتگو کیتی کرو، پازیٹیو رہے کرو، مطلب ہے۔ کل خواہش دا اظہار کیتا ہاسے کہ کوئی ݙینہہ ایسا ہݨ آوݨا چاہیدا ہے، اساں اٹھوں تاں سجھ جیڑھا ہے او کلیئر ہوئے پیا ساکوں نظر آ ونڄے۔ اڄ سویرے خواہش پوری تھی ڳئی ہے۔ اللہ پاک دا لکھ لکھ شکر کہ سجھ کوں ابھردا ݙٹھے سے اور چنڳا بھلا کھڑا رہے۔ حضرات، ہک ضروری اعلان سݨو، دھپ نکل آئی ہے تے جئیں بندے کوں دھاوݨا ہے جلدی جلدی دھاں گھنے۔ تھوڑی دیر دے بعد بدلیں دی چھیڑ خانی شروع تھی ڳئی ہے۔ پچھے ایویں ہا، کہیں ویلے سجھ لک ویندا ہا، کہیں ویلے سجھ ظاہر تھی ویندا ہا۔ مطلب آکھ سڳدو کہ ریلیف تاں ملے، فل انجوائے نہیں سی کرݨ ݙتا۔ اے بالکل پراپرلی ہݨ دی پوزیشن ہے جیڑھی تساں ݙیہدے کھڑو، میں تہاکوں اے ݙکھلیندا پیاں۔ اچھا، اے تساں کانویں دی آواز سݨدے پئے سو۔ انہاں the problem پتہ کیا ہے؟ انہاں the problem اے ہے کہ اے سٹینڈ ہے جیڑھی نا، ایندے اتے جیڑھے موبائل لا کھڑے جے، انہاں کوں لڳدے کوئی گن ساݙو سدھی کیتی ٻیٹھے، کوئی ساکوں مارݨ چاہندے۔ جیڑھے مائک ہووے او ٻا وائرلیس، اوندے چ نوائز ریڈکشن بڑی زبردست ہے، اوندے چ اے آوازاں نہیں آندیاں۔ ہݨ شاید ایں مائک دے وچ جیڑھا ہے نا، اے آوازاں آندیاں پیاں ہوون، انہیں کوئی مائنڈ نہیں کرݨا۔ باقی میں اڄ جیڑھا ہے اپݨے علاقے دے، وسیب دے نوجوانیں کوں تھوڑا جیہاں ڈسکس کرݨ چاہنداں۔ نوجوانو، ونڄ کریں نا، کہیں ویلے موبائل دے اتے، انٹرنیٹ دے اتے ٹک ٹاک کوں ودھا کریں، سرچ کرو، پاکستان دے یا دنیا دے کامیاب افراد کوں ݙیکھݨ دی کوشش کرو۔ جنہیں لوگیں ناں بݨائے، جیڑھے لوگ انسانیت دے واسطے مثبت کم کر کے ڳئے اور تاریخ دے وچ انہاں دا ناں لکھیا پئے، انہیں کوں ݙیکھو، انہیں کوں پڑھو، انہیں دیاں شکلاں ݙیکھو۔ تہاکوں انہیں دے وچ کوئی بندہ ایسا نہ ݙسسی جیڑھا ولیں آلی ستھݨ پاتی ودا ہووے، جیڑھا مچھیں کوں پک ݙتی ودا ہووے، جیڑھا قمیض دے بٹن کھولی ودا ہووے یا ٻانہاں ایں کر تے ٹردا ودا ہووے، نہ نظر آسی۔ جبکہ ساݙے وسیب دے وچ اکثر حالت کیا ہے؟ کوئی میں کنے چا پچھے، فرض کرو، میں آہداں یار میں تاں کجھ کائنی کریندا، میݙا پتر بھتریجا فلانا، انہیں دیاں نوکریاں ہی ہن، او ٻاہر ہی ڳئے ہوئے ہن، اللہ دا کرم ہے بس۔ وے میاں توں کیا کریندیں؟ توں انسانیت دی فلاح دے واسطے تیݙا اپݨا رول کیا ہے؟ توں آپ کریندا کیا ہیں؟ توں او ݙس نا۔ میں اپݨے علاقے دے ہک معروف زمیندار کوں ڄاݨداں، جیندے پتر اسسٹنٹ کمشنر وی ہن، ڈاکٹر وی ہن، اور ماشاءاللہ انہاں دا وݙا ناں تھاں ہے۔ او ہک ݙینہوار اپݨی گاݙی دے اتے ویندا پیا، روڈ نال سفر کریندا پیا، رستے اچ جیڑھا ہے پولیس آلے ٹکر ڳئن۔ انہیں اوندی گاݙی کوں روکے، ہݨ انہیں کوں اے تاں پتہ کائنا فلانے اسسٹنٹ کمشنر دا اے ابا ہے۔ اونکوں روکے نے، کاغذ شاغذ پچھے نے، ایݙو اوݙو۔ ہک پولیس آلے جیڑھا ہے سنڄاݨ گھدے۔ اوں افسر دے کن اچ آکھیس، اے فلانا اسسٹنٹ کمشنر نہیں؟ اوں آکھیے، ہا، اے انہاں دے والد صاحب ہن وے۔ اوں آکھیس، ٹھیک ہے، تہاݙے کاغذ شاغذ ݙکھیج ڳئن، تساں ونڄو۔ او سݨدا کھڑا ہا ایں ڳالھ کوں۔ او ناراض تھی پئے۔ اوں آکھیا، یار، میں ہݨ پتریں دی ہیندے اتے چھٹساں، میݙی اپݨی کوئی شخصیت کائنی، میں آپ کشا کائنمی، میں ایہو کجھ ݙسیساں، میݙا پتر اسسٹنٹ کمشنر ہے، تے میکوں چھوڑ ݙیسو تساں۔ تساں اپݨی جیڑھی ضابطے دی کارروائی ہے، او پوری کرو، میں کنے پچھو، اگر میں کہیں چیز دے وچ کم ہاں، گھٹ ہاں، تساں میݙا بھلے چلان کرو، تہاکوں میݙا اسسٹنٹ کمشنر پتر کشا کائنا آکھسی۔ بندے دے وݙا ہووݨ یا کچھݨ دا پیمانہ جیڑھا ہے، ہوندی ذات کوں جیڑھا ہے نا، اوندا احاطہ کیتا ویندے۔ او آپ معاشرے دے واسطے کتنا مفید ہے، کتنا سود مند ہے، اوں آپ معاشرے دی یا دنیا دی یا انسانیں دی فلاح دے واسطے کیا کیتا ہویا ہے، اینکوں کاؤنٹ کیتا ویندے۔ بدقسمتی نال اساں سمجھ گھدے، اساں ہک ولیں آلی ستھݨ پا گھنسوں، گریبان کھولی ودے رہسوں، مچھیں کوں پک ہوسی ساݙیاں کوں یا وال وݙے ہوسن تاں اساں دنیا دے وچ وݙے بندے شمار تھیسوں، ایسا قطعاً کائنی وے۔ ٻی ہک ݙکھ آلی ڳالھ ہے کہ اڄ دے ساݙے نوجوان سوشل میڈیا کنوں بڑے انسپائر ہن۔ اے خاص طور تے ٹک ٹاک تھی ڳیا نا، اے بیشتر چیزاں جیڑھیاں نوجوان اڈاپٹ کریندے پن، اے اتھاؤ انسپائر تھی کے، متاثر تھی کے کریندے پن۔ فلانا ٹک ٹاکر مشہور ݙٹھی، اوندے وال یارا وݙے ون، میں ہی وݙے وال رکھیساں۔ اونکوں ݙٹھی، او الیندے جیڑھے ویلے ایں دھدا دھدا دھدا، میں ہی اونویں کریساں۔ میں اونویں وائرل تھیساں تے تھیساں، نہ تے میں وائرل نہ تھیساں۔ یا ولے آلی ستھݨ پاواں۔ اے کتھوں آ ڳئے؟ ولا تہاݙے پاسے وی، ساݙے پاسے وی، ہر جاہ دے اتے، پورے وسیب وچ، پورے پاکستان وچ الیکشن دا سلسلہ جیڑھا ہے چلدا پئے۔ رات ہک جوان وݙا پریشان ہا، اوں آکھیا، یار، میکوں تنگ کیتی پن سیاستدان، او ٻاہندے میکوں ووٹ ݙیویں، او ٻاہندے میکوں ووٹ ݙیویں۔ اساں یار سیاست وچ کائن سے آندے۔ یار، ڳالھ اے ہے کہ پوزا کہیں دے پیو دا کائنی، نہ ایندے اتے پیسے لڳدن، نہ ایندے اتے زور لڳدے۔ اے ماری آؤ، جتنی ماری آؤ۔ باقی جیڑھی اے سوشل میڈیا ہے نا، اے ہک مختلف دنیا ہے۔ سیاستدانیں دی سیاسی دنیا ہے جیڑھی، او ہک مختلف ہے۔ میں سیاستدانیں دے نال اٹھدا ٻہنداں، اے چائی ٻیٹھے ہوندن ووٹر لسٹاں، فلانے پاسے دے ووٹر لسٹ ݙیکھو ہاں۔ او ݙٹھونے جیڑھے ویلے ناں آ ڳیا وچ ممتاز طارق دا، ٹھیک ہے، ممتاز طارق دا ناں تے آ ڳئے، ایندے نال نال فلانا یار اوندا رشتہ دار ہے، فلانا اوندا رشتہ دار ہے، اینکوں آکھو ہنیں کنے تاں ووٹ گھن ݙیوے۔ ٻیا بندہ وچ ٻیٹھا ہوندے، او آہدے سی خیال کرائے، انہیں نال بݨی ہوئی کائنی، ممتاز دا ناں گھنسو تہاکوں ووٹ نہ ݙیسن۔ اے حقائق ہن، میں تہاکوں حقیقت ݙسیندا کھڑاں، ایسیاں ڳالھیں سامݨے آندین۔ اور سیاستدان کوں ہک ہک اپݨے ووٹ دا، علاقے دے ووٹ دا پتہ ہوندے پیا، فلاں بندے کنے کتنی ووٹ ہن، فلاں بندہ کتنی ووٹ ݙے سڳدے، فلاں بندہ کتنی نہیں ݙے سڳدا۔ تے میݙے علاقے دے وچ وارتھ اتنی ہووے کہ بجائے میݙے رشتے داریں دے یا برادری دے کہیں بندے دے، کیڑی آلے فقیر ملازم ہوون، میݙے ٹٻر اچ ہی گھوڑے ودن، جے میں ٹٻر کوں چاتی وداں کتھائیں، او وچ ٻیٹھن تاں ہے۔ علاقے دی وارتھ تاں میݙی اتھاؤ ݙس پوسی۔ میݙے آکھیے تے میݙی ذال ووٹ نہ ݙیندی ہووے، میں ٻاہروں ٻیٹھا پوزے ماراں، پھرے ماراں، میکوں سئیں فلانا ہی آہدے ووٹ گھنوا ݙے، میکوں سئیں فلانا ہی آہدے ووٹ گھنوا ݙے۔ میݙے علاقے دا ہک جوان ہا، اونکوں ایویں شوق ہا پوزے ݙیوݨ دا۔ او علاقے دے وچ کوئی چوری تھی پووے ہا یا کوئی وقوعہ تھی پووے ہا، کوئی مسئلہ تھی پووے ہا، پچھے او ہاسے کار ڳلیندا ہا، کتھیں چار بندے کٹھے ٻیٹھن، ٹردا ٹردا اتھیں ونڄ ٻہے ہا۔ تھوڑی جئی ڳالھ ایݙے اوݙے چلاوے ہا، پچھے آ ونڄے ہا اپݨے موضوع دے اتے۔ یار فلانے دی چوری، ہا یار اوندی چوری تھی ڳئی ہے۔ اے میݙا سٹکا لڳا پئے۔ اے اڄ نہیں، سویل دا رواج ہے کہ کہیں دے اڳوں کوئی ڳالھ کریندے پیو، اے ایویں سمجھو سنیہا ݙیندے پیو، میسج ݙیندے پیو، پیغام ݙیندے پیو۔ اوہا ڳالھ پڄدی، پرلیاں تک ونڄ پڄدی ہے، چوری جیندی تھئی پئی ہووے ہا۔ ٻلی یار رات ڳالھ تھیندی پئی تیݙی چوری دے سلسلے، فلانا بندہ نہیں، او آہدا ٻیٹھا، اے میݙا ہتھ لڳا پئے نا، اے میݙا کھلا چھٹا پئے۔ اچھا، او آہدا، ولا ونڄ کریں کہیں ہک بندے ہمت کر پولیس آلیاں کوں ناں چا ݙسے۔ پچھے پاکستان دی پولیس کوں آپ ڄاݨدو، ہک دفعہ تہاݙا ناں ایں چکر اچ آ ڳئے، ولا نکل لکھلاؤ، تساں وݙے جوان ہو۔ پچھے کیا تھیندا ہا، علاقے وسیب وچ جیڑھی کوئی واردات تھیوے ہا، چاؤ بھئی فلانے جوان کوں۔ اونکوں چاویں ہا، کٹ کٹ سڄا سٹن ہا، گدڑ بݨا سٹن ہا۔ اوں شودے کوں پتہ ہووے ہا تاں کوئی ݙسے ہا، نہ کوئی کیتی کھڑا ہوندا، نہ کوئی ݙس سڳدا ہا کجھ ہے۔ پچھے اساں جئیں شودے جیڑھے ہن ٻاہندے ہن، یارا وݙا تکڑا جوان ہی وے، جتنی کٹے نے پیا، ݙسیا نہیں سی۔ وے مرو کیتی کھڑا ہویا تاں کجھ ݙسے ہا۔ کھلے تے کھاندا پیا شودا پوزیاں دے ہوٹے، پنگیاں دے ہوٹے۔ او کیا ݙس سڳے ہا؟ او ݙسیندا نہ ہی واسطے۔ ایویں کریندے کریندے اوں شودے دا ناں ݙاہ اچ آ ڳیا ہا۔ حالانکہ پورے علاقے وسیب کوں پتہ ہے، اے ٻلی چوریاں کائنی کریندا۔ صرف زبان دے ہوٹے کھلے کھاندا رہ ڳئے بندہ۔ ہݨ میں جو ونڄاں اپݨے حلقے دے امیدوار کنے، میݙے سئیں 7000 سبسکرائبر ہن یوٹیوب دے اتے۔ او آکھدی، واہ اوترا، کوئی راولپنڈی دا ہے، کوئی اسلام آباد دا ہے، کوئی دبئی ٻیٹھے، کوئی انڈیا ٻیٹھے۔ او ہݨ میکوں تیݙے حلقے اچ ووٹ آن ݙیسن؟ ووٹ ݙیسن تیݙے گھر دے بندے۔ گھر دے بندیاں کوں جیلے شمار کرنوں، ایہو جھیں 10 گھر ٻہی پئن تھے حلقے دے وچ، علاقے دے وچ، انہیں کوں آکھسوں چا، کیونکہ میݙا بھرا امیدوار کوں ووٹ ݙیوݨ واسطے ہوں حلقے دا ووٹر ہووݨ لازمی ہوندا رہندے۔ بس اڄ ایہے ڳالھیں باتیں ہن۔ ٻی ہک میݙے دل اچ خیال آندے وے، بے ایمانی کرݨ کوں دل آہدے۔ میݙے سارے سبسکرائبر وی آہدن، دوست آہدن کہ تہاݙیاں سئیں ویڈیو بڑیاں اچھاں ہوندن، لیکن ویوز ٻہوں گھٹ ہوندن۔ ایں چیز دے اتے میں ہی تہاکوں ݙسایا کہ میں ہی پریشان ہاں۔ کہیں کہیں ویلے دل اچ خیال آندے بے ایمانی شروع کروں۔ تھمب نیل تے کجھ لکھیا، پوزا ہووے، پنگا ہووے، وچ ٻی ڳالھ ہووے، او نہ ݙکھالی تے نہ ݙسی۔ چلو بھئی ویوز تے آ ویسن، ٻیا کجھ نہ۔ ولا ضمیر آہدے کہ نہ یار نہ، جیڑھے 6-7 ہزار لوگ تہاݙے نال جڑ ڳئے، اوہی واسطے جڑین کہ اساں سنجیدہ، سچی، کھری ڳالھ کریندوں، سلجھی ہوئی ڳالھ کریندوں۔ اگر انہیں کوں ولا ایہو جہاں چیزاں ملݨ پئے ڳیاں، او نہ ہووے ودھیندے ودھیندے ہناں کنوں ہی ہتھ دھو ٻہوں۔ لہذا اے ارادت کیتے سے ترک۔ ہݨ تساں ہیلپ ہی کرو، میں تہاکوں اڳے ہی آہدا رہ وینداں، ولا ہک دفعہ آہدا پیاں۔ ویڈیو کنٹینٹ ساݙے چینل دا تہاکوں لڳدے بہتر، تو تساں میݙی ہیلپ کر سڳدو۔ او ایں کر سڳدو، ہک تاں جیویں ݙسایا میں فرینڈز کوں ݙس سڳدو کہ بھئی چینل کوں سبسکرائب کرو۔ ولا شرط اوہا ہے پئی، اگر تہاکوں ٹھیک لڳدے تاں، زورا کائے نہیں، منت ہی کائے نہیں۔ تہاکوں لڳدے کہ ویڈیو ٹھیک ہوندی ہے، ایں چینل اتے ڳالھیں ٹھیک ہوندین، مناسب ہوندین، پچھے دوستیں کوں آکھو سبسکرائب کرواؤ میݙا چینل۔ ٻی ہک جیڑھی اہم خدمت ہے تساں میݙی کر سڳدو ایں سلسلے دے وچ، او اے ہے کہ تہاکوں جیڑھی ویڈیو لڳے چنڳی، اوکوں شیئر کر چھوڑیا کرو۔ اڄ کل مختلف سوشل میڈیا پلیٹ فارمز ہن پئے، جیویں فیس بک ہے، ٹک ٹاک ہے یا کجھ ہے، او اکاؤنٹ تقریباً ہر بندے دے ہن پئے۔ تہاݙی فرض کرو فیس بک I D ہے، ہوندے اتے ونڄ کراہیں ہی ویڈیو کوں شیئر کر چھوڑو۔ میݙا میسج، میݙا پیغام، میݙی ویڈیو جیڑھے ویلے لوگ ݙیکھسن تہاݙی فیس بک I D دے اتوں، اوہی ولا تساں آلی کار کر گھنسن پسند، تاں ظاہر ہے او رجوع کریسن میݙے یوٹیوب چینل دے نال، میݙے سبسکرائبر بݨ ویسن، انہاں کوں لڳسی کہ اے ویڈیو اچھی ہوندی ہے، ساکوں ونڄ کراہیں ایں چینل دیاں ویڈیوز ݙیکھݨیاں چاہیدیاں۔ ایں اساں اپݨی یوٹیوب فیملی کوں توسیع ݙے سڳدوں اور او مقاصد حاصل کر سڳدوں۔ مقصد پازیٹیو میسج کوں میکسیمم لوگیں تک پہنچاوݨ والا۔ ایں سلسلے تساں میݙی بھرپور مدد کرو، امداد کرو، میں تہاکوں ریکویسٹ ہی کریندا پیاں، درخواست ہی کریندا پیاں۔ اتھائیں ویڈیو دا کریندا پیاں اختتام۔ میݙی ویڈیو اے پسند ایں کوں چا کرو لائک، یوٹیوب چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔